بار کے ڈاکٹر آتا انسانی جانے بچ کنگٹی باز بلو کردار اس مری اندون ڈاکٹر ظفر مینگر پبلک ہیلتھ اسپیشلسٹ اور ڈسٹرکٹ ہیلتھ آفیسر شبیر کاشانی تو ان حوال سیو اسی مارچ ارا ازار بیس نا دے کرونا وائرس نا اسی صد ہو پنجا بندگا تا اسکریننگ کرے ان وسائل تا کمبوتی ہم ہرے مگر ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ڈاکٹر شبیر کاشیانی نا کوشش آتی تھی پنجگو ڈسٹرکٹ نا اسکریننگ اندون برجا سکتے